مزن وزیر شہباز شریف ءَ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءُ ملک ءِ ہاسیں وڑا بلوچستان ءِ بازیں دمگ ءِ دگ ءِ نظام گہتر جوڑ کنگ ءُ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ واستہ فول پروف سیکورٹی ترند کنگ ءِ کڈنی داتا۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ درگت ءَ دیوان بوتا۔ دیوان ءَ دیمپانی ءِ وزیر خواجہ آصف، وزیر قانون اعظم نذیر تارڑ، وزیر اقتصادی امور احد چیمہ، بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءُ ہمگرنچیں اعلی سرکاری آفیسران ہوار بوتگاں۔ ایشی ءَ ابید نائب مزن وزیر اسحاق ڈار ءُ بنجاہی وزیر نجکاری عبدالعلیم خان ویڈیو لنک ءِ وسیلہ ءَ دیوان ءَ ہوار بوتا۔ اجلاس ءَ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ کار ءِ سرا تفصیلی بریفنگ دئیگ بوتا۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتا کہ گوادر ءِ نوکیں میان استمانی بالی پٹ چین ءُ پاکستان ءِ دوستی ءِ مثالے، میان استمانی معیار ءُ ایئرپورٹ ءِ جوانیں آسراتی ءِ واستہ منت وار ایں۔ بریفنگ ءَ گوشگ بوتا کہ نوکیں گوادر انٹرنیشنل ایئرپورٹ رقبہ ءِ لحاظ ءَ ملک ءِ درستاں چہ مزنیں بالی اڈے۔ گوادر ایئرپورٹ ءَ 380 بالی گراپ ءَ ہینڈل کت کن۔ ایئرپورٹ ءَ چہ 40 لکھ مسافر سالانہ سفر کت کناں۔ بریفنگ ءِ ردا پی آئی اے کراچی ءُ گوادر ءِ واستہ موجودہ فلائٹ ءِ دورانیہ ہفتگ ءَ سئے بار کنگ بیت۔ گوادر ءَ چہ مسقط ءِ واستہ بالی گراپ ءِ بندات 10 جنوری ءَ چہ بیت۔ پاکستان ءِ نجی ایئرلائنز چین، عمان ءُ متحدہ عرب امارات ءِ ایئرلائنز ءَ چہ گوادر ءَ چہ ملکی ءُ میان استمانی فلائٹ آپریشنز بندات کنگ ءِ گپ بوہگ ءَ۔ گوادر ایئرپورٹ ءَ پاکستان airport authority, airport security force, Pakistan customs, anti narcotics force, بنجاہی تحقیقاتی ادارہ، ہیلتھ سروس ءُ بازیں عملہ تعینات کنگ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ اے ہم گوشتا کہ ایئرپورٹ مھکم بوہگ ءَ چہ دمگ ءَ وشحالی ءُ روزگار ءِ موہ ودی بیت۔